السلام علیکم۔ شما نزانے ما کجا آں، ما اتکگاں پکنکی ءَ، اور ما کجا اتکگاں، اشی ءَ گڑا شمارا منی بلوگ چارگی ایں، گڑا شما منی بلوگ ءَ چارگا بے۔ علیکم منی شرپ مندیں چاروکاں، مرچی ما اتکگیں کلاتک ءَ اور یک پکنکی کہ ہستیں، پدا رویں پکنک ءَ چاریں چے رنگا بی۔ اور ما مدامی کلاتک ءَ کایاں، بس پکوڑا دیما کہ من نزاناں دیمترا کلاتک پکوڑا ہی مبی۔ تئی نمبر ما نوں مدرسہ را داتا شریں، انشاءاللہ۔ منا وتی رب ءِ قسم ایں، من اللہ پیدا کتا، من ہما اللہ ءِ قسم ایں، انشاءاللہ، انشاءاللہ ترا ما درگیجیں۔ مزاق کناں، ما وہدے کہ کلاتک ءَ کایاں، منا حفیظ لال دیما کہ انچو کہ ادے یک نامی گرامی ایکٹرے، او اے پکنک توکا ہم ہواریں، شمارا ملاقات کنائیناں گوں۔ کمو سکا سلام بدے۔ سلام علیکم۔ وعلیکم السلام، ٹیٹ ئے، وش ئے؟ سلامتی، اللہ ءِ احسان۔ تو کلاتک ءَ اتکگے مرچی؟ جی ہو۔ چون لگگا ایں ترا کلاتک؟ کلاتک باز وش ایں۔ او ما اتکگیں پکنک ءَ بھی، او اے علاقہ بھی اچھیں وشیں علاقہ کہ سکون ایں۔ ما وتی گروپ آرتا اتکگیں ہمدا۔ تو چچو فلمانی توکا کار کتا؟ فلم منی، اولی فلم منی پورا او کارست ایں۔ پدا ایشی چہ بعد ہمے ونڈے شہر بوتگاں، مثال بسنتی یا سنج، ما ہمشن توکا کار کتگ۔ زبردست۔ چو اے وڑا ایں باغے، بلے اے باغے دوست نہ بیگا ایں، ادا چی گڑا ما شفٹنگ کنگا ایں۔ نی کہ ہستیں ما اتکگیں وتی پوائنٹ ءَ۔ ادا چی ما اے کیمرہ تریناں، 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 گڑا شمے دیما کیت یک کلاتے۔ ششن کلاتک ءِ کلات۔ مئے کہ ہمے ہر چیز کہ باغ باں، آہانی بلوچی طریقہ ءَ یک دروازگے بندگ بی۔ آنی اے دابائیں کہ نوکی بندی سنگت، من شمارا شریں وڑیا پیش داراں۔ چشاں بلوچی دروازگ، دروازگ و باز کئے، بلے وہدے کہ بی چشاں بلوچی دروازگ۔ اے کبل ہم بی نا؟ جی ہو سر، کبل ہاں، بی۔ ہاں نا؟ برے، برے۔ اے منی لا یا تو پالکاں یا تو پالکاں نا؟ اے پالکاں۔ رویں۔ اے مئے نندگ جاگہ ایں۔ یا کاپرے مانی شوقیں۔ ہر چاتا چا۔ اے چاتے شیا چے آپ سسٹم کناں باغا دیاں۔ کمو باغا چے آؤٹا دیما دگہ باغی۔ آپی مازاں۔ اے کہ ہستیں ہما وہدیگیں زمانگ ءِ چاتے کاریگرا بچا اے چون بستگاں۔ اے سنگ داتا، سنگان توکا بس سیمنٹ داتا، ما حیران، بلے اے کاریگر چون اوشتاتا ادا، اے چون بنائینتا؟ سمجھا چی ڈنی۔ سادے واسطہ کاریگر شتا، اے سنگے جوڑ داتگاں۔ زبردست بھائی۔ نی کہ استیں ما مچانی گپائی توکا گوزگا اوں۔ شوقیں وشیں ساہگیں زبردستیں کنٹگیں پدا۔ ہائے ہائے۔ گوش دورانی۔ انی حکیم بیتا بلے حکیم نی، مرگانی آواز ءَ بچا ماشاءاللہ۔ ہمشیں گڑا نشتگیں ادا گوشت اے ششتگیں نا اور اے مسالہ جتگاں۔ کباب، کباب ہے نا۔ او نارساں توکا کباب بھی بنگا ہے۔ ہاں۔ او اللہ ترا نیکی بداں۔ آچار گوشت۔ آچار گوشت۔ واڑے زبردست ہیں۔ شکور شکور ہے نا۔ سلام گلیں چاروکاں، ما شمارا گوشتگا کہ استاد حفیظ لال گوں ما شمارا ملاقات کنائیناں۔ نزاناں باریں کجیں، کدی کئے۔ بہرام خان، چے حال ہے؟ شکر وشیں۔ منی نیمگا چہ بہرام خان ءِ درسیں چاروکاناں سلام۔ او مرچی سنگت مئے گورا اتکگاں، ما یک کسانیں پکنکے اڈ داتا۔ او دیمترا بہرام خان شمارا درسیں سنگتاں گوں تعارف کنائینی۔ ہو پروگرام را انچو دیما براں کاں۔ بہرام خان تو سلامت بات ئے۔ منتوار۔ ما ہمشیں ترگاں شوشان۔ اے دیما مچ، اے دیما مچ، مچانی گلی۔ 갑자기 내게 나타나준 너. 난 아무 말도 할 수가 없었지. 첫눈에 반한다는 이야기가 널 보는 순간 이해가 됐어. 매번 야야야야야 불러 널. اے بھئی دو چیزیں۔ نوک سرا کئیت ایں، حکیم بلوچی گوشاں، بزاں حکیم ایں۔ وہدے کہ اے کوہن تری گوشنتی گونش۔ اگاں وہدے کہ اے نیت ایں، گڑا اے مچاں زیراں گڈاں کش کناں، ما گوشیں کش کناں، لہتے گوشاں کش کناں۔ ہر گالوارے وتی زبان ءَ بیان کنگ بیت۔ نی کہ استیں من یک چیزے کنگ لوٹاں کہ ما مدامی مچانی بنا ہمے ڈولا کرتا نا۔ ہمشی کیمرہ ما سیٹنگ کتا۔ کمو شمارا مثال ءَ پیش داراں کہ ما چے ڈولا کہ استیں اے مچانی چکلوک کشتگاں۔ جاگہ کلاتک بہ بی، پدا سبز سبز بہ بی، مچ بہ باں، دستا شیرچائے بہ بی، شیرچائے توکا کنگ شیر مان بہ بی۔ اوف ہو، کشتا، کشتا اے ندارگا، کشتا کلاتکا، کلاتکے باگاں، کلاتکے موسما۔ دیر و گستا چہ وتا سفرائیں، دیر و گستا چہ وتا سفرائیں۔ ہم سفر باریں کجا سفرائیں، ہم سفر باریں کجا سفرائیں۔ دیر و گستا چہ وتا سفرائیں۔ ساہگا مارا کجا ویل کتا، ساہگا مارا کجا ویل کتا، ساہگا مارا کجا ویل کتا۔ جند جندا چہ جتا سفرائیں، جند جندا چہ جتا سفرائیں۔ ہم سفر باریں کجا سفرائیں، ہم سفر باریں کجا سفرائیں۔ دیر و گستا چہ وتا سفرائیں، دیر و گستا چہ وتا سفرائیں۔ چول چولانی سرا کئیت و پرشی، چول چولانی سرا کئیت و پرشی، چول چولانی سرا کئیت و پرشی۔ نا ہدا نام ہدا سفرائیں، نا ہدا نام ہدا سفرائیں۔ ہم سفر باریں کجا سفرائیں، ہم سفر باریں کجا سفرائیں۔ دیر و گستا چہ وتا سفرائیں، دیر و گستا چہ وتا سفرائیں۔ ہمے پلیں ایشی اکثر شما فلم توکا ہم گندے۔ گندے سندنتی چو ہوپ بکناں، اے ڈائریکٹ ختم بی۔ اے انچو نازرکیں سندگ نہ بی۔ ما ایشی سنداں، ما گوشاں ما یک شوٹی بہ بنائیناں وتی انسٹاگرام ءِ واسطہ، بلے اے دمان ءَ کٹی ءَ۔ بس، بس، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ تو نی چو مکانی مارے پل۔ ہاں، کامیاب بیتاں۔ نی ایشی ما بنائیناں انسٹاگرام ءِ واسطہ، گوات سکا کشگی۔ ایشی پژاں وت بال مداں۔ ہمیشی مئے بزاں سپارگ تیار ایں۔ اے وڑیں جاگہ ءَ سپارگ سک وش ایں، چیا کہ گوات ہم ہستیں اور نی ادا کہ ہستیں نانا کشاں، سارت سارتیں کوشے کشگا ایں و سنگت نشتگاں۔ نی شمارا ما کہ ہستیں کمو ورگاں پیش داراں۔ ورگا چہ پد دلا گوشت، ڈگارانی سرا برو۔ من وتارا ڈگارانی سرا سر کت۔ دلا گوشت، بس ہمے سرسبزیں ڈگارا بچار۔ پدا من نشتاں، آزمان ءِ دست ءِ دل چارت۔ دلا من ہیال آورت۔ من گوشت کہ آزمان پتیں و اے ہاک منی ماتیں۔ من وداریگ مدام چک و پداں۔ من وداریگ مدام چک و پداں، من وداریگ مدام چک و پداں۔ دل گماں گار پدا سپرائیں، دل گماں گار پدا سپرائیں۔ ہم سپر باریں کجا سپرائیں، ہم سپر باریں کجا سپرائیں۔ دیر و گستا چہ وتا سپرائیں، دیر و گستا چہ وتا سپرائیں۔ لوگ دروازگاں کریاب مکان۔